محمد و آل محمد بیان فرمائیں گے. سیدادہ کی صحت و سلامتی سفر کے خطر کے لیے بابا بلند تر سلام. دعائے ضرورت زمان علیہ الصلوۃ والسلام. بسم اللہ الرحمن الرحیم. اللهم قم بذلك اللهم جل من الحسن صلاتك عليه وعلى آله في هذا الصباح وفي كل ساعة من ساعة الليل والنهار والإيمان وحافظ وكرم لنا سلامة طريقة إن أهداه تسكنه والفقد ونبته فيها سبيلا يا مدبر الأمور يا بائس من القبور یا مجھے اور بہو یا مولی جن اللہ حادی دلے بہو علیہ السلام. ہر کئی حدا بانیان دی سب سے بات کبھی چھئی اپنے پاک کرتا ہے ہر بندے تیانی نہ کھا باتے ہیں اور جو دے سب نہ ذکر دے آپ وارس مندن میرا پار ماں کا زیارت مجد پہ فرمائیں دے کہ میں ہر اس مندے میں انتظار کریں گا انہوں جو میرے دادی علی دے منع آلے جتنے اس بیوی کربلا کوفت لائے کے شام تائیں قبر اٹھک بنائیں اس قسمت علی دینوں بھی کسے قبر چسکر مدفر نہیں کر سکے اس بی بی دی اجری جو علی دواز تائی جری زدہ نے شام اس لکھی نکی قبر بڑا ہویا ہر کے لکھیا آسگار بھئی کے لکھیا سکینہ پت آسمان والے پاس سے بھو کر کے اکھیا میرا کریم اللہ میں لگا بہر میں تیرے دو اولاد بین ہکر بلا دی زینت بنی بھئی شام دی زینت بنی اس بیوی دی اجڑی جوڑی دا واسطے مالک جتنے بے اولادیں اولادیں میری میں عطا فرما مالک انہوں دیتے نہیں انہوں نے عمر دراز فرما مالک یہ کی کہ انہوں نے سیرت محمد والے محمد کے چلن دی توفیق عطا فرما مالک اس بیوی دا واسطے جڑی 28 رجب دی مرضی دی کر لکھی دی گٹھ دی چاہ کے ہر بیوی دی منت کرے گا تو رو کے آکھیا کوئی تو ہوگے جن میں سفر عراق کو نار والا کلے گئے میں اکبر نے حصے دی بھائی والا بہنا اللہ کا دوائی میں ڈھر کے میرے لئے اس بیمار کا وستے جتنے بیمار ہیں شفائی کا بلا بہا جانتا کرتا خصوص ہم دے خصوص میرے بھائی نے بھی تکلیف ہے مالک کو نمو شفائی کا بلا بہا جانتا کرتا میرے کریم اللہ ذرے بار میں حادی دا آج جال تا جال ظہور فرما سان اس قابل بڑا سی بار میں آتا دی آواز کے اللہ بیٹھ رکھ سکی اللہ حبا صلی اللہ محمد و آل محمد اچھل فارج آل محمد رب صلی اللہ محمد و آل محمد اسلام کا شباب ہے مجلس بزنے میں جی اسلام کا شباب ہے مجلس حسین کی ہوں دیئے تاشی آجی علی رات ہوں دیئے تاں ذکر حسین میں ممبر تے حضور دل کرن دا آدینا سیدنا باب الحوائی کے اولادا بڑا مہمان آن چنگی میزبان دا کام ہوں دا مہمان دی حوصلہ دے تے نکی لگے چنگا میزبان ہوں دا مدرون کی جڑا مہمان دی حوصلہ دے تے رمضان دی دھرتی تو پہلا چاند سے میں دسنا چاہنا کہ ایسا شیعہ نے حیدر اقرار بہت در ملت نوجوان دیہ رات تو علی علی دی صدا بلان کرنے بادشاہ حسین دی مجلسہ کرنے مکرو پہ آدھے کہ گھر آٹا نہ ہونے تاہی مجلس کرنے دے کہ آپ ملتے ہیں تو جب پیدار ہونے میں 4-17 عزت محسن انسانیت پہ پڑھنی ہے اب جو ہے نا ہر رزق نہ ہونے بچیاں دی روزی نہ ہوئے تاہی مجلس کرے گا شیعہ نو ملتا کے میں ادا آ مجلس حسین نے جا کے پاؤ محضر ملت نوجوان تے سوال کر
ਸ਼ੀਆ ਕੈਰੋ ਭਰੀਆ ਦੇ ਮੁਹੱਜ਼ਬ ਮਿਲਤ ਦੇ ਨੌਜਵਾਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਜਵਾਬ ਇੱਕੋ ਦੇ ਸਾਈ ਸਲਾਮ ਦਾ ਸ਼ਬਾਬ ਹੈ ਮਜਲ ਸੋਸ ਹੈ ਕੀ ਵਾਹ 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 ਥੋੜਾ ਜਵੇਦਾਰ ਹੋਣਾ ਇਸਲਾਮ ਦਾ ਸ਼ਬਾਬ ਹੈ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਕੀ ਇਸਲਾਮ ਕਾ ਸ਼ਬਾਬ ਹੈ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਕੀ ਤਾਰੀਖ ਕੀ ਕਿਤਾਬ ਹੈ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਕੀ ਇਸਲਾਮ ਕਾ ਸ਼ਬਾਬ ਹੈ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਕੀ ਤਾਰੀਖ ਕੀ ਕਿਤਾਬ ਹੈ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਕੀ ਤੇਰੀ ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਨਾ ਬਲੀਆਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਨਾ ਕੁਤਬਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਬਜ਼ੁਰਗ ਨਾ ਕਲੰਦਰਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਨਾ ਨਬੀਆਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਨਾ ਬਲੀਆਂ ਦੀ ਗੱਲ ਹੈ ਸੁਨਤਾ ਖੁਦਾ ਵੀ ਅਣ ਕੇ ਗਰ ਹੋਤਾ ਵਜੂਦ ਮੇ ਕਿਤਨਾ ਬੜਾ ਸਵਾਬ ਹੈ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਕੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਨੌਕਰੀ ਆਪਦੀ ਪੂਰੀ ਦੇਸ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਬਾਹਰ ਕਹਿਣ ਮੈਂ ਸਹੀ ਦਵਾ ਦੇ ਸਾਰੇ ਬਾਬਾ ਹੈ ਨਾ ਇਮਾਨ ਦੀ ਗੱਲ ਜੇ ਪੁੱਛਦੇ ਹੋ ਇਮਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਛਾਪ ਦੇ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਮਾਨ ਦੀ ਗੱਲ ਜੇ ਪੁੱਛਦੇ ਹੋ ਇਮਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਛਾਪ ਦੇ ਹੈ ਇਮਾਨ ਦੀ ਗੱਲ ਜੇ ਪੁੱਛਦੇ ਹੋ ਇਮਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਛਾਪ ਦੇ ਹੈ ਅਸਮਾਨ ਦੀ ਛਾਪ ਕਾਇਨਾਤ ਦੇ ਹੈ ਅਸਮਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਛਾਪ ਦੇ ਹੈ ਪੁੱਛਦੇ ਹੋ ਇਮਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਛਾਂ ਦੇ ਹੈ ਕਾਇਨਾਤ ਪੂਰੀ ਦੀ ਛਾਂ ਅਸਮਾਨ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਛਾਂ ਗਿਆ ਅਸਮਾਨ ਦੀ ਛਾਂ ਕਾਇਨਾਤ ਤੇ ਹੈ ਅਸਮਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਛਾਂ ਤੇ ਹੈ ਜੇ ਕੋ ਕੁੱਲ ਮੁਸਲਿਮ ਤਸਲੀਮ ਕਰੇ ਜਿੰਦਾ ਜੀ ਜੇ ਕੋ ਕੁੱਲ ਮੁਸਲਿਮ ਤਸਲੀਮ ਕਰੇ ਉਹ ਕੁਰਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਛਾਂ ਤੇ ਹੈ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦਾ ਹਰ ਹੈਰਤ ਮੰਦ ਇਨਸਾਨ ਹੁਸੈਨ ਦੀ ਛਾਂ ਹੈ ਸਿਨਾ ਕੀ ਨੋਕ ਪੇ ਜ਼ਹਰਾ ਕਾ ਚੈਨ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਸਿਨਾ ਕੀ ਨੋਕ ਪੇ ਜ਼ਹਰਾ ਕਾ ਚੈਨ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਮਤ ਪੁੱਛ ਵਕਤ ਕੀ ਇਨ ਬੇਜ਼ੁਬਾਂ ਕਿਤਾਬੋਂ ਸੇ ਸੁਣੋ ਆਸਾਨ ਤੇ ਸਮਝੋ ਹੁਸੈਨ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਮਾਹੌਲ ਖੜਾ ਬਣਾਉਂਦਾ ਮੇਰਾ ਭਾਈ ਹੈ ਮੇਰੇ ਮਹਿਮਾਨ ਹੈ ਮੇਰਾ ਘਰ ਹੈ ਮੈਂ ਕੋਈ ਲੱਗ ਦੇ ਦਾਵਾ ਨਹੀਂ ਕਰਿੰਦਾ ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਮੈਂ ਨਾ ਭਾਈ ਤੇ ਮੈਂ ਮਾਹੌਲ ਖੜਾ ਕੇ ਦੇ ਛੋੜੋ ਮੇਰੇ ਮਹਿਮਾਨ ਹੈ ਭਾਈਆਂ ਦੇ ਮਹਿਮਾਨ ਹੈ ਕਾ ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਚਾਂਸ ਹੈ ਲੇਕਿਨ ਮਜਲਿਸ ਮੈਂ ਪੂਰੀ ਪੜਨੀ ਨੌਕਰੀ ਮੈਂ ਆਪਣੀ ਪੂਰੀ ਦੇਣੀ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਨੌਕਰੀ ਕਰਾਂ ਅੱਲਾਹ أعوذ بالله من الشيطان
ਇਹਨ ਮੰਗਣ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਮੋਸਨ ਭਈਆ ਕਾ ਆਓ ਬਾਹਰ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਮਾਤਾ ਇੱਥੇ ਤਾਂ ਆਓ ਇਸਨੇ ਮਹਿਮਾਨਾਂ ਨੂੰ ਜਾ ਦਿੱਤੀ ਕਿ ਉਸ ਆਪ ਕਿਛ ਪੈ ਰਹਿੰਦੇ ਹੋ ਕਿ ਮੰਗੇ ਜੀ ਸੇ ਮਿਲ ਗਏ ਹਸਨੈਨ ਸੇ ਬੇਟੇ ਤਵਜੋ ਮੇਰੇ ਪਾਸ ਰਵੇ ਬਿਨ ਮੰਗੇ ਮੈਂ ਇਸੇ ਤੋਂ ਸਰ ਮੋਸਨ ਭਾਈ ਬਾਈਪਾਸ ਨਹੀਂ ਮੈਂ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਘਰ ਦਾ ਜ਼ਰੂਰ ਹਾਂ ਲੇਕਿਨ ਮੈਂ ਜ਼ਾਕਿਰ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿੰਦਾ ਕਿਤਨਾ ਬੈਠੇ ਤਵਜੋ ਮੇਰੇ ਪਾਸ ਰਵੇ ਮੈਂ ਮਯਾਰ ਸਮਾਜ ਚੈੱਕ ਕਰਨੀ ਕਿ ਮੈਂ ਕਿਤਨਾ ਪੜ੍ਹਨਾ ਬਿਨ ਮੰਗੇ ਜੀ ਸੇ ਮਿਲ ਗਏ ਹਸਨੈਨ ਸੇ ਬੇਟੇ ਜੇ ਬੀਬੀ ਮੰਗੇ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਤਾ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਦੇ ਪੁੱਤਰ ਕੀਤੇ ਆਹ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰਾਂ ਬਿਨ ਮੰਗੇ ਜੀ ਸੇ ਮਿਲ ਗਏ ਹਸਨੈਨ ਸੇ ਬੇਟੇ ਜਿਤਨੇ ਗਾਦੀ ਦੇ ਮੁਰੀਦ ਬੈਠੇ ਹੋ ਬੰਦਾ ਜੀਤਾ ਹੋਵੇ ਵਫਾ ਦਾ ਪਰਵਰਦਿਗਾਰ ਦਾ ਮੁਰੀਦ ਹੋਵੇ ਮਾਤਮੀ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਬਿਰਾਦ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰਾਂ ਕਿਵੇਂ ਜ਼ਮੀਨ ਮਲ ਕੇ ਬਾਦਾ ਬਿਨ ਮੰਗੇ ਜੀ ਸੇ ਮਿਲ ਗਏ ਹਸਨੈਨ ਸੇ ਬੇਟੇ ਬਜ਼ੁਰਗ ਬਿਨ ਮੰਗੇ ਜੀ ਸੇ ਮਿਲ ਗਏ ਮੈਂ ਸੁਜੀਏ ਦਾ ਖੜਾ ਮੈਂ ਕੋਈ ਸਰਦਰ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮਸੂਲ ਕਿਵੇਂ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਨ ਮੰਗੇ ਜੀ ਸੇ ਮਿਲ ਗਏ ਜਿਸ ਮੰਗੇ ਨਹੀਂ ਬਿਨ ਮੰਗੇ ਜੀ ਸੇ ਮਿਲ ਗਏ ਹਸਨੈਨ ਸੇ ਬੇਟੇ ਉਸ ਬੀਬੀ ਨੇ ਅੱਲਾਹ ਸੇ ਮੰਗ ਕੇ ਅਰਦਾਸ ਲਿਆ ਹੈ ਦੁਆ ਮੰਗਿਆ ਹਸਨ ਹਯਾਤੀ ਹੋ ਚਿਰ ਚੁੱਪ ਜੀ ਹਿੱਸੇ ਦਾ ਭਾਈ ਬਾਲ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਾਹ ਹੋਣੀ ਵੱਡੀਆਂ ਹਯਾਤੀਆਂ ਹੋਣੀ ਸਾਹਿਬ ਜੀ ਮੈਂ ਫਜ਼ੀਲਤ ਦੇ ਚਾਰ ਜਿਉਂ ਲੱਭਣ ਚੰਦਾ ਵਫਾ ਦਾ ਪਰਵਰਦਿਗਾਰ ਘਰ ਚ ਨਾ ਬੀਬੀ ਆਖਿਆ ਗਾਜ਼ੀ ਜਿੱਦ ਤੱਕ ਤੂੰ ਜੀਵੇਂ ਉਦ ਤੱਕ ਮੈਂ ਜੀਵਾਂ ਅਜੀਬ ਕਿਸਮਤ ਹੈ ਇਸ ਬਾਬਾ ਜੀ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਇੱਕ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਸਾਹਮਣੇ ਦਾਖਲ ਹੋਇਆ ਇਸ ਮੁੰਡਾਸ ਮਾਰੀ ਬੁੱਕੇ ਨਕਾਬ ਕਰਕੇ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦਾਖਲ ਹੋਇਆ ਇੱਕ ਸਹਾਬੀ ਦੇ ਮੋਢੇ ਤੇ ਆ ਗਿਆ ਸਾਰੂ ਰਹਿਣਾ ਸਾਹਿਬ ਦੇ ਮੋਢੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਤਾਂ ਦੱਸ ਸਕਦੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਕਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਤੁਹਾਡਾ ਨਬੀ ਕਿਹੜੇ ਜੇ ਰੱਖਣ ਤੁਹਾਡੇ ਚ ਤੁਹਾਡਾ ਨਬੀ ਕਿਹੜੇ ਤੇ ਸਾਹਾਬੀ ਸਿਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਪੈਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕਿਹਾ ਤੇ ਨਵਾਂ ਹੈ ਅਤੇ ਜੀ ਅਜਨਬੀ ਹੈ ਅਤੇ ਜੀ ਆ ਗਿਆ ਅਤੇ ਤੈਨੂੰ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਅਤੇ ਨਹੀਂ ਬੜਾ ਪਿਆਰਾ ਜਿਹੜਾ ਸਾਹਬੀ ਦੀ ਤੇ ਸਾਹਬੀ ਦਾ ਅਗਰ ਮੈਂ ਦੱਸਾਂ ਨਾ ਸਾਡੇ ਕੋਲ ਸਾਡੇ ਨਬੀ ਕਿਹੜੇ ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਤੌਹੀਨ ਹੈ ਮੁੰਡਾ ਨਾਲ ਜਿਹੜੇ ਕਿਹੜੇ ਮੇਰਾ ਇੱਥੇ ਬੰਦੇ ਨੇ ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਤੌਹੀਨ ਹੈ ਅਦਰ ਮੈਂ ਕਿਵੇਂ ਪਤਾ ਰੱਖੀ ਅੱਲਾ ਦੀ ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਨਬੀ ਕਿ ਮੈਂ ਮੌਤ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕੀਤੀ ਨਹੀਂ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਆਇਆ ਨਹੀਂ ਸਮਰ ਭਾਈ ਨਬੀ ਨੂੰ ਡਿੱਠਾ ਨਹੀਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਕਿਵੇਂ ਰੱਖੀ ਅੱਲਾ ਦੀ ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਨਬੀ ਹੀ ਹੋਈ ਉਹਦੇ ਸਾਹਬੀਆਂ ਦਾ ਨਿਸ਼ਾਨੀ ਮੈਂ ਦੱਸਿਆ ਨਾ ਲੱਭ ਤੂੰ ਆਪ ਲਾ ਦੇ ਨਿਸ਼ਾਨੀ ਦੱਸ ਨਿਸ਼ਾਨੀ ਦੱਸ ਕਿਹਾ ਤੇ ਪੂਰੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚ ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਖਿਆਲ ਮੇਰੇ ਦੇ ਪਾਸ ਰਹਿ ਪਏ ਪੂਰੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚ ਹਰ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਪੂਰੀ ਮਸਜਿਦ ਨਬੀ ਚ ਹਰ ਚਿਹਰੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰ ਕਿਹੜਾ ਚਿਹਰਾ ਤਨ ਸੂਰਜ ਵਾਂਗ ਚਮਕਦਾ ਨਜ਼ਰ ਆਵੇ ਉਹ ਅੱਲਾ ਦੀ ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰਾ ਹੈ ਮੈਂ ਹਿੰਮਤ ਕਰਦਾ ਜੇ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਕਰਕੇ ਤੁਸਾਂ ਬਹਿ ਜਾਓ ਤੇ ਜਾਂ ਤੁਸਾਂ ਇੰਜ ਜਾ ਲਓ ਮੈਂ ਹਾਂ ਸਬਕ ਸੁਣਨ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਹਿਲ ਕੇ ਦੱਬਿਆ ਵੀਰ ਮੇਰੇ ਜੀ ਬਵੇ ਤੂੰ ਮੈਂ ਤਾਂ ਤਵਜੂ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹ ਦੀ ਕੁਲੀ ਰਾਮਾ ਨਬੀ ਦਾ ਚਿਹਰੇ ਫੌਰਨ ਮੈਂ ਹੈ ਤਕਲੀਫ ਕਿ ਕਾਇਨਾਤ ਨਬੀ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਿਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਗਾਇਬਾਨਾ ਤੁਹਾਡੇ ਤੇ ਇਮਾਨ ਲੈ ਆਂਦਾ ਹੈ ਜ਼ਿਕਰ ਮਜਮੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਨਾ ਸਪੀਕਰ ਦਾ ਮੁਹਤਾਜ ਹੈ 14 ਸਿੰਗਰ ਦੇ ਵਾਲੇ ਸਾਹਿਬ ਪਿੰਡ ਬੇਸ਼ੱਕ ਯਾ ਰਸੂਲਲਾ ਗਾਇਬਾਨ ਤੁਹਾਡੇ ਤੇ ਇਮਾਨ ਲੈ ਆ ਮਾਲਿਕ ਮੇਰੀ ਹਸਰਤ ਮੇਰੇ ਦਿਲ ਆਂਦਾ ਕਿ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਕਲਮਾ ਪੜਾਓ ਮਾਲੋ ਫਰਮਾਇਆ ਠੀਕ ਮਾਲੋ ਕਲਮਾ ਪੜਾਇਆ ਤੂੰ ਆ ਸਵਾਲ ਕਰਕੇ ਤੇ ਯਾ ਰਸੂਲਲਾ ਮੈਂ ਘਰੋਂ ਟੁਰ ਗਿਆ ਮੇਰੇ ਦਿਲ ਚ ਇੱਕ ਹੋਰ ਖਾਇਸ਼ ਹੈ ਮਾਲੋ ਫਰਮਾਇਆ ਓਕੇ ਜਾਣ ਦਿੱਤਾ ਹੈ ਨਾ
मतलब मेरी हसरत आई कि मैं अल्लाह की कुली रहमत दा नहीं कोल कलमा पढ़ा कलमा पढ़ के जदा वापस आवा मैं अपने केश कबीले नु कलमा पढ़ावा अल्लाह दे नबी नु दस के आवा कि या रसूलल्लाह मैं अपने केश कबीले नु बन के कलमा पढ़ाए ना मुसलमान करे ना तुसा इनाम विच मैंने के आता मालिक हसरत आई मेरे इनाम विच के आता मौला फरमाए मैं तेरे इनाम विच जन्नत अता करदा ये अदा करे सर जन्नत हक बनदा ही बदल के ना अबू शमशान है अबू शमशान का हक बनदा ही ना कि बहुत बड़ा इनाम आई खामोश हो गया खामोश नहीं होता यार रसूलल्लाह ये इनाम मैं ना मंजूर है जब तू हैरान हो गए ना इंजे मस्जिद नबी बैठे हो सहाबी हैरान हो गए जब सहाबी उठे तो मोटे तैयार रखे हो गया कल तो इलाज करा दिमाग से फ्यूज उठ गए और नबी तेने जीते जन्नत पे आते तो तू आदा कबूल नहीं نبی اپنے زبان نال تے جنت عطا کرے تے تو دا منظور نہیں اے دی کلائی چ ہاتھ پا کے پیچھے ہٹا کے تے پیچھے تے حال محمد دے گھر دے مرفا دی نہیں ہے واہ واہ ارے پتہ اے تو ہو کے انہاں نو مل لے جنت تے انہاں دے قدماں دی دھول کرنا ہے جنت تے میں بیٹھا ہی بیٹھا جدا نبی کول میں کلمہ پڑھ لے بلا محمد میرے دل وچ موجود ہے نبی میں نے جنت آکھی ہے جنت تے میں بیٹھا ہی بیٹھا میرے دل تے کوئی انمول تحفہ لوا توجہ ہے نا کوئی انمول تحفہ میں نبی کو تحفہ دے میں میرے زمانے وچ کسے نے دتا وہ تحفہ جڑا کسے نے دتا ہوں نبی فرمایا اچھا نبی فرمایا ابو شمشان بھائی کو کیش قبیلے نے کلمہ پڑھا کے جڑا واپس مدینے آ سے میں محمد نے 70 لاکھ عطا کرے سے سبحان اتنی لاکھ 70 مالے کہ پھر عام لاکھ نہ ہو سے اٹھنی عام نہ ہو سے مولا فرمایا انہاں دی کوہان دو ہو سے انہاں دی پشت لال ہو سے انہاں دی اکھی سیاہ ہو سے انہاں دا پیٹ سفید ہو سے کلی اٹھنیاں نہ ہو سے ہی لے جائے رات نہ لدی ہوئی ہو سے میں محمد نے 70 لاکھ عطا کرے ادا بس کیا رسول اللہ میرے انعام قبول ہے میرے انعام منظور ہے اتنی گل ہوئی نا تے دو قدم پیچھے میں ہوں بہو کتاب تے جملہ پڑھتا دو قدم پیچھے قدم ہے تے یا رسول اللہ مہربانی کرو بندہ موت دی رکھیے میری زبان دے سمجھ آندی پئی بندہ موت دی رکھیے ہو سکتا ہے کہ اپنے کیس قبیلے نو کلمہ پڑھاوا میں زندگی اتنی مہلت دے دے میں واپس مدینے آونا یا نہیں مالک نے تحریر کر کے دیو جا کہ میں اپنے کیس قبیلے نو کلمہ پڑھے سا اگر میں زندگی مہلت نہ دیتی تے میرا جڑا نائب ہوسی میرا جانشین ہوسی اون والی تحریر لے کے تواڈے کولوں سی تو کون نہیں نہ کاتا کرے سی مالک تحریر کیتی بھائی جان تحریر کر کے تے مالک ایک چھوٹی جی تحریر ہو رہی چلا ہن میدان ہونا ہے بھائی مالک فرمایا ہن کی تحریر یا رسول اللہ ہو سکدا ہے میں آواں تے تہانوں زندگی مہلت نہ دے اے بھی تو ہو سکدا ہے تو اے بھی تحریر کر کے دیو چا کہ تو آٹے بعد ممبر دے بہنا دے جڑا جان نشین اسی کو بھی میں اٹھنی عطا کرے واہ واہ مالک تحریر کر کے دا ہجری ابو شمشان نبی دی قضا بہت سالے کے اپنے وطن تے گیا قسمت ابو شمشان دی 11 ہجری 28 سفر گزر گیا تے واپس مدینہ محمد پہنچا واہ واہ کوئی بندے تے سفر کرے تے بیٹھ واپس مدینے جدا پہنچے 28 سفر 11 ہجری گزر گئی ہے نبی دے دنیا فانی تو مثال ہو گئے شبکت براج جلدی دے نال آ کے جیں پہلے زیارت واسطے ہر بندے دی چہرے دی زیارت کیتی اتنا تے نشانی دسی ہے صحابی دی سورج وان چمکدا چہرہ نظر آسی اللہ دی کل رحمت نبی دے چہرے وجہ ہے تخلیق کائنات نبی دے چہرے نشانی دے کے اندر میں او نبی نہیں نظر آتا جڑا اللہ دے مکی ہے اللہ دا مدنی ہے اللہ دا عربی ہے اللہ دا سونا ہے اللہ دا میٹھا ہے اللہ دا محبوب ہے اللہ دا حبیب ہے پاک اسنے دا پاک بنا ہے دے زمانے پاک تے ہتا پاک بابا چھا تا تا کا ہے اللہ دے نبی دے دل دے اندر جڑا ٹورے تے قران بنا ہے مولا تے سوال
نبی دے جان نشین نبی دے بعد نبی دے بہانہ منبر تے بہانہ جان نشین بسم اللہ نے بدر کالے پاسے اشارہ کیتا او بیٹھ یاگ دے بدر او بیٹھ ٹر تے قدم نہیں سن سیاں ہا تحریر کر تحریر رکھ جلا تسبیح اس انج تحریر جا کے پڑھنی شروع کی تھی نبی دیکھو یہ کہ اگر اپ نے پیش کبھی نے کلمہ پڑھا کے واپس مدینے اگر میں محمد نے صد کرنا کا عطا کرے سبحان اللہ اگر یہ دنیا تے نہ رہیا یہ جا رشین تحریر لے کے میں محمد کو نہ سے میں محمد وقت کی صد کرنا کا عطا کرے سبحان اللہ اگر نبی فرید دیا اگر میں دنیا تے نہ رہیا اگر میں دنیا تے نہ رہیا تے میرے بعد میرے منبر تے پانا لگا رشید او بھی نے 70 نا کا عطا کرے جی بار سگر جدی تے دے سر کہندا میں بھی محمد دے ادا کہ میرا جان نشین 70 نا کا عطا کرے سی اگو نا دی پڑی نشانیاں کو کوہاڑا کالیا اکھی دیر سفید پشت لال ہیرے جواہرات نہ لدی ویا منبر حسین دی قسم اے سر لا پسینا کتے تے ملے سی تے ادا میں لمحہ بلمہ محمد دے نال لے تیری بھی عمر زیادہ میری بھی عمر زیادہ چکر تیرا اللہ دے صادق نبی دی اے بے ادب میں ایک نہیں دیتی ابو سمتا مایوس ہوا چہرے تے اداس مسجد نبی تو باہر نکل کہیں بیٹھا جناب سلیمان محمدی موڈے دے اندر کیا دے پریشان ہیں مایوس ہیں ادا کیوں نہ ہوا محمد لکھی ہوئی اتنا دی تحریر کو لے میں آدھا میں ناکا تا کرے آدھا میں ایک نہیں لکھی انعام ملیا نہیں مایوس کہاں مایوسی بندی پہ یہ یہ آدھا میں جان نشین ہی ہاں سچا صادق مولا فرما گئے کہ میرا جان نشین کن ستر نہ کہا تا کرے سی یہ آدھا میں جان نشین ہی ہاں میں ایک نہیں لکھی مایوس تا اس میرے سلیمان محمدی ادھا موٹ آلا کیا دا ہے اکر دا علاج کر دماغ میں فیوز نہ اتری دروازے ہستی باہر نہیں آئی اجے پاک حسنین دا پاک بابا اندر باہر آیا نہیں ہے دروازہ دکل بار ہوئے دروازہ کھلا نہیں مولا پہ انہوں بیٹھا نہیں اندر وہ آگ پہ دے سلیمان ابو سمسا مانگ گئے سلیمان ابو سمسا مانگ گئے حق مندائی ابو سمسا دا بھی انتظار کرے اندر کیڑی ہستی کے انتظار دے اس کے دا سلیمان دے قدمہ تیر رہے ادھے دس سکتے ہیں کیڑی ہستی ہے جس تین بیٹھا نہیں میں بیٹھا نہیں تیلی جاندا ہے میں نہیں جاندا ہے دروازہ کھلا نہیں اس میں نہیں بیٹھا تے نہیں بیٹھا تیرا نہ ہی جاندا ہے میرا نہ ہی جاندا ہے میرے پیارے سلیمان ابو سبزا آ کے ہستی کیڑی جو چلے انتظار نے کی تھی سلیمان کو تا آرو کو جو سلیمان آ دے تیرے میں پہلے آ کے اے جان نشین مصطفیٰ نے فورا دروازے کا مشکل کچھ آئے لی باہر آیا اس تحریر کا ڈیمال دیتا دے بادشاہ تحریر پڑھی کے مولا پہ فرمایا جناب ابو سمزا میں پورے شہر کا اعلان کر میں محمد کے بعد پیدا اٹھا رہا ہوں بسم اللہ بسم اللہ محمد نے زبان نو سچے کر اعلان کر ابو سمزا میں مالک میں بزرگ ہو سکتا ہے میں اعلان کر کوئی سنے نہ سنے تو سنے نہ سنے اس ویلے چہرے تے جلال آیا زمانے دا مشکل کشا علی پہ فرمائے تو اعلان کر ہر بندہ بلکہ مولا فرمایا شک میں مادر ہے ہر بچہ تیرا اعلان نہ سنے میں علی نہیں ہوں اعلان ہو گیا کئی بندے او کتھے ہو گئے پتہ نہیں علی کے ہجا تے اٹھنیاں رکھی ہوئی ہیں لکھیت صحیح
وہ بکری کو جائے جڑی علی نو بھی کھائی ہویا سر کہیں ہن اس دسی کئی بندے کلے ایمان دی زیارت کرن آ گئے کوئی زیارت تے کیتے آئے انہاں دے دل سڑتے پئے ہیں او آ گئے میدان اکٹھے ہو گئے شہزادہ یمن نے انگل پکڑی سلیمان محمدی مولا دے ہاتھ تے امام حسن دا ہاتھ ہے سلیمان محمدی جب اس سن صاحب پیچھے پیچھے اس میدان وچ جلا کے کھڑے نہ بھائی میں نہیں دل دے نہ میدان وچ کھڑے تے مولا فرمایا بیٹا حسن جی بابا او سامنے چٹان ویکھی ہاں بابا اس چٹان دا پھلا پتھر ہے ان جا کے آسان مولا نہیں کر کے کہ اونے بیٹا تے کے کرنے بابا ٹھیک ہے آج لے کے ٹر پے مولا فرمایا ابو سمسام میرے پتر دے پیچھے پیچھے آ ابو سمسام پتر دے پیچھے پیچھے آ ابو سمسام ٹر پے بابے جس چٹان تے جا کے پتھر نو آسا لگا نے تے پتھر پھٹیا وچ رسی بھرا ہو گیا ہن مرہم رمیا با ساڈی فرمائی تے میری راگریش کوئی نہیں رسی برآمد ہوئی رسی برآمد ہوئی ملتان لے رسی کے دل برآمد ہوئی مولا فرمایا ابو سمسام رسی لے کے ٹر پو لیکن میں حسن دی بنائے پیچھے مڑ کے نہ ویکھے رسی لے کے ٹر پو پیچھے مڑ کے نہ ویکھے پیچھے ویکھے تے لیکن دل دے خیال آئے پتہ نہیں رسی ہے یا کچھ ہور ہی ہے نا رسی پکڑی ہوئی مضبوطی نال تریا ویندے پتہ نہیں خالی رسی ہے کچھ ہو رہی ہے امام آدھے انہوں نے دل دے ارادے نو سمجھ لے مولا دے ارادے نو سمجھیا ہر نکلن والی ناکہ دے گل گھن گھن آہا کڑی پتھر جو ناکہ نکلے آواز آویا تن اے سن گھنٹیاں دی آواز آ مڑی چھجی گرنی شروع کی آہا 1 2 3 4 5 ریا سی کمزور نس گنتی ترتیب نال گڑدا ہے جدر بدور گئے نا 68 69 70 ملتان والے دے سفر دا پیمانہ لبرے ہو گیا پیچھے مڑ کے ویکھے تے ناکا نکلنی بند ہو گئی ہیں جلدی دے نال شہزادہ عمر باغ نبوت دی دوجی کلی تاج دار امامت دا دوجا تاج جلدی دے نال اپنی جان چھوڑی ہوئی تے دا ابو سمسام کھڑا ملتان والے ابو سمسام دے موڈے تے ہتھ رکھیا تے ابو سمسام اجا پیچھے مڑ کے نہ ویکھیا قیامت دی فجر تلو ہو سکدا ہے حسن دی عطا ختم نہیں حسن دی عطا ختم نہیں ہو سکتی دو بھائی میرے پاس موجود ہیں علامہ صاحب جی آؤ گا ہم تعلق نہ کرانا میں دا تسلیم ہے حضرت یوسف جی نسیم تھے بندے نے نبی کون سونے ہیں یوسف نبی اتنے سونے ہیں کہ اور آپ نے حق بتایا تسلیم ہے حضرت یوسف کی رسمی سے پر تو نے آقا علی کی نشانی نہیں دیکھی تسلیم ہے حضرت یوسف کی رسمی سے پر تو نے آقا علی کی نشانی نہیں دیکھی اے چشم زلیخا تیرا دم گھٹ جاتا وہیں پر تو نے مولا حسن کی جوانی نہیں دیکھی لمبے نہ کر بس دے ہاں تا جاگ تو چند شریف کے لئے پدا نہ ہو سی بس دے ہاں تا موہر لبو والد سوا رہے بس دے ہاں تا جبریل در زبان کی آن دو تیج کیوں نہ کھا سائے سوچ کی تائے پائے پچھن گئی رگ جانے سیجت کونہ سوچ کی تائی پائی اٹھن گئی رب جانے سید کون ہے یہ سوارا موہر محبوب دے ود روک سینان تے کون ہے یہ سوارا موہر محبوب دے ود نوک سینان تے کون ہے جی عرش برین دے وستے ہن شجی ود ہیٹ خنجر دے کون ہے یہ پردہ دار تطہیر دے ہن ود شام زندہ دے کون ہے دیتے پاک علی دے پاک باب کلمہ نہ پڑھیا میں نہ عمران جو کلمہ نہ پڑھیا ہوں دی کیوں ہو رہا تو بڑھائی پہ عمران جو کلمہ نہ پڑھیا ہوں دی کیوں اولاد تو رہائی پہ دس آل عمران دی بے بکرا کیوں بچ بازار پھر آئی پہ
ਖੁਦਾਨ ਦੀ ਪੋਤਰੀ ਦੀਨ ਪਿੱਛੇ ਹਰ ਮੋੜ ਉਤੇ ਅਜ਼ਮਾਈ ਗਈ ਜਦ ਬੋਲੀ ਨਾਲ ਸ਼ਰਾਬੀ ਦੇ ਰੰਗ ਦੀਨ ਤੂੰ ਹਾਲੀਆ ਲਾਈ ਗਈ ਬੋਲੀ ਨਾਲ ਸ਼ਰਾਬੀ ਦੇ ਕਿਦਾਂ ਮਿਹਨਤ ਕਰੇਗਾ ਮੋਮਨ ਦਾ ਦਿਲ ਕਬਰੇ ਹੁਸੈਨ ਹੋਵੇ ਸੱਯਦ ਹੋਵੇ ਉੱਤੇ ਹੋਵੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਕਰੋ ਮੁਖਾਦਰਾ ਤੇ ਅਸਮਾ ਬੀਬੀਆਂ ਦੇ ਮੇਬਰਾਂ ਦਾ ਨਾਮ ਨਾ ਚੈੱਕ ਕਰੋ ਲੱਗਾ ਤੂੰ ਪੁਕਾਰ ਲਿਆ ਕਰੋ ਇਹ ਉਹ ਬੀਬੀ ਜਿਹੜਾ ਹੁਣ ਵੀ ਰਮਜ਼ਾਨ ਬਾਬੇ ਨੂੰ ਜ਼ਰਰ ਲੱਗੀ ਆ ਸੀ ਜ਼ਰਰ ਵਾਲੇ ਮੇਰੀ ਪਿਓ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਆਈ ਮੇਰੀ ਕਬਰ ਪਚਾਨਵੇ ਦੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਿੰਦਾ ਰਹੀਏ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜੀ ਮਜਬੂਰੀ ਆਈ ਬੀਬੀ ਨਾ ਹੱਥ ਪਾਸੇ ਤੋਂ ਚੱਲ ਸਕਦੀ ਆਈ ਨਾ ਸੱਜਿਆ ਖਰਾਬ ਤਸਬੀ ਪੜ ਸਕਦੀ ਆਈ ਨੱਬੇ ਦੇ ਜਾਂ ਪਚਾਨਵੇਂ ਦੇ ਨਵੀਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਿੰਦਾ ਰਹੀ ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਮੁਸਨਾ ਸਦਾ ਜਨਾਬ ਫਿਜ਼ਾ ਮੁਸੱਦਸ ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਪੈਦਾ ਹੋ ਜਾਣਾ ਜਵਾਨੀ ਨਹੀਂ ਜਿੱਦ ਤੱਕ ਮੇਰੀ ਤਸਬੀਹ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਰਹੇਗੀ ਜਿਸ ਵਿੱਚ ਦਰਦ ਮਾਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਜਦ ਤਸਬੀਹ ਦੀ ਆਵਾਜ਼ ਬੰਦ ਹੋ ਜੇ ਜਿਸ ਵਿੱਚ ਦਰਦ ਨਾ ਪੁਜਾ ਚੁਰਾ ਤੋ ਤੋ ਕੁਦਰ ਨੂੰ ਸਦਾ ਦੇ ਦਸਾਂ ਤੇ ਹੁਸੈਨ ਜੀ ਅੰਮਾ ਵੰਜੋ ਨਾ ਦੇ ਜੀ ਨਿਜ਼ਾਰ ਤੇ ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗੋ ਇਹ ਦੋ ਮੈਂ ਬਿਰਾ ਨਾ ਦੇ ਕਬਰ ਤੇ ਆ ਕਰ ਪਰਵਾਹ ਦਾ ਨਵਾਬ ਪਿਛਾੜ ਕੇ ਬਹਿਗੇ ਜੇ ਸ਼ਦਾ ਦਾ ਜਮਨ ਨਹੀਂ ਕਾ ਜੇ ਅਮਾਮ ਅੱਲਾਹ ਕੇ ਨਾ ਨੇ ਨਿਜ਼ਾਰ ਰੱਖੇ ਪੈਣ ਕਰਕੇ ਆ ਨਾਨਾ ਸਾਡੇ ਬਾਪ ਬਿਮਾਰੇ ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗਣਾ ਹੈ ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਵਾਂਗੇ ਜਦੇ ਦੁਆ ਮੰਗਣਾ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਚ ਆਵਾਜ਼ ਆਵੇ ਆ ਕਰੋ ਜੋ ਬਾਹਰ ਸਿਹਤ ਯਾ ਹੋ ਵਸਨੇ ਅੱਜ ਹਸਨ ਬਨਵਰੇ ਹੈ ਦੁਆ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਚ ਕੋਈ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ ਜੀ ਭਲਾ ਇਹ ਕਰ ਭਲਾ ਭਲਾ ਜਲਦੀ ਨਾ ਲਗਾ ਤੇ ਤੇ ਹਸਨ ਮੋਢਾ ਲਾ ਕੇ ਦੇ ਪਿੱਛੇ ਹੋ ਤੂੰ ਅਮੀਰੇ ਅਮੀਰਾਂ ਨੂੰ ਕਿਹੜਾ ਪਤਾ ਮੰਗਦਾ ਪੁੱਛਾ ਹੋ ਗਰੀਬ ਦਾ ਗਰੀਬ ਤਾਂ ਨਾ ਨਾ ਜਾਣੇ ਮੈਂ ਵੇਦਾ ਨਾ ਨਾ ਬੋਲੇ ਲੰਗੇ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾਨਾ ਮੈਂ ਤੇਰਾ ਮੁਸਾਫਰ ਪੁੱਤਰਾ ਨਾਨਾ ਮੇਰੀ ਮਾਂ ਬਿਮਾਰ ਹੈ ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗਦੇ ਆ ਇਹਨੇ ਡੁੱਕੇ ਰਹਿਣ ਕੀ ਦਿਨ ਜ਼ਮੀਰ ਮੁਲਤਾਨ ਵਾਲੇ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਹਲੀ ਹੈ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਦੌੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹਸਨ ਅਗੂਏ ਕਰ ਬਲਾ ਦਾ ਨਵਾਬ ਪਿੱਛੋ ਦਾਮਨ ਨੂੰ ਛਿੱਕੀਏ ਜੇ ਪਿੱਛੇ ਮੁੜ ਕੇ ਵੇਖੇ ਕਰ ਬਲਾ ਦਾ ਨਵਾਬ ਦੇ ਹੱਥ ਵੱਧ ਹਸਨ ਮੇਰੇ ਨਾਲ ਪਹਿਲਾਂ ਪਹੁੰਚੇ ਅੰਮਾ ਕੋ ਅੱਖੇ ਜਲਦੀ ਨਾ ਕਰੇ ਮੈਂ ਤੇਰਾ ਮੁਸਾਫਰ ਬੋਲਾਂ ਅੰਮਾ ਕੋ ਅੱਖੇ ਉਬਾਲ ਨਾ ਤੀਵੇ ਮੈਂ ਵੀ ਆਉਂਦਾ ਪਿਆ ਇਹ ਤੂੰ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਹਸਨ ਹਵੇਲੀ ਦੇ ਦਾਖਲ ਹੋਏ ਜਿਵੇਂ ਮੁਸਮੈ ਸਦਾ ਬਿੱਠੇ ਰੋਂਦੀ ਉੱਠੀਏ ਰੋ ਕੇ ਅਜੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਖਾਣੇ ਦੇਵਾਂ ਖਾਣੇ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਨਾ ਖਾਣਾ ਖਾਣੇ ਖਾਵਾਂ ਵਾਲੀ ਮਾਂ ਜੀ ਮਰ ਗਈ ਹੈ ਹੁਣ ਨਵਾਂ ਤੇ ਕਰਬਲਾ ਦਾ ਖੇਲਣ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ ਉਸ ਨੇ ਸਦਾ ਤੇ ਖਾਣੇ ਪੁੱਛੇ ਹਸਨ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਖਾਣੇ ਪੁੱਛੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਅਜੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਪਾਣੀ ਦੇਵਾਂ ਇਹਦਾ ਪਾਣੀ ਦਾ ਨਾਮ ਇਹ ਜਿਹੜੇ ਮੋਟੇ ਅੱਖੋ ਹੁਸੈਨ ਦੇ ਬਹਿ ਗਏ ਮੌਲਾ ਤਾਂ ਫਰਮਾਇਆ ਨਾ ਪੀਵਾ ਪਾਣੀ ਪੀਵਾਂ ਵਾਲੀ ਮਾਂ ਜੋ ਮਰ ਗਈ ਹੈ ਕਿੱਥੇ ਸਾਡੀ ਅੰਮਾ ਬਤੌਰ ਸਾਹਮਣੇ ਗੁਜ਼ਰੇ ਚ ਤੋਂ ਮੇਰਾ ਮਨ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਮੋਸਨੇ ਸਾਦਾ ਤਾਂ ਕਰਸਤ ਰੋਤੇ
ਇਹਦੀ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਵੀ ਮੰਨਿਆ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਖੋਲ चंगे मुकदर मौला तेरी माँ भी मंजा तू हटावा